اے عجبیں شہر ءِ دگانی سرا من داں دور دور ءَ ترگا اتاں، بلے من چم پہ یک گورانڈے ءَ نہ کپتگ انت۔ جست نوں ایش انت کہ وہدے ماسکو ءِ جاہمنند ءَ مہمانے پانگ بہ بیت، گڑا آئی ءِ شرپ ءَ چونیں دلوتے کشنت؟ اگاں گورانڈ نہ کشنت، گڑا وتی دوستیگیں مردم ءَ کجام وڑا شرپ بکشنت؟ انا، منا اے زند رہبند مان نئیت۔ من لوگ ءَ واتر کنگ لوٹاں، وتی میتگ سدا ءَ واتر بوگ لوٹاں، اودا وتی لوگ بانک ءِ کرا سیرک جتگیں تامداریں خنکالی گوشت ءَ پریں سمبوسہ پچگ ءِ لوٹ ءُ طلب ءَ کناں، دانکہ دل ءِ سیر ءَ براں۔ پت ءَ وہدے ماسکو ءَ وتی میتگ ءِ کش ماں کش ءَ اوشتارینت، گڑا آئی ءَ دگہ بازیں کمی مارت۔ ماسکو ءِ دیوالانی سرا سکن ءِ لچگ ءُ ہشک بوگ ءَ نگندگ ءُ ابکہی ءِ درشان الم آئی ءِ تژن ءُ بچکندی تب ءِ درشان انت۔ بلے آئی ءَ چوش نبشتہ کتگ کہ من ءَ وتی کسانیں میتگ چہ اے جلگہیں شہر ءَ دوستر بیت، گڑا اود ءِ تب پہک گران ءُ سنگین انت۔ آئی ءَ وتی میتگ سدا ءَ گوں مہر بوتگ ءُ زمین ءِ سر ءِ درستیں مزنیں شہرانی بدل چہ اود ءَ درآہگ ءَ تیار نہ بوتگ۔ منی دوستیگیں سدا، من چہ ہما شاہگانیں دنیا ءَ پر ترتگ ءُ پہ تو اتکگاں کہ ماں آئی ءَ منی پت ءَ بازیں نزوری دیستگ ات۔ من سرجمیں دنیا ءَ ترتگاں ءُ بازیں چیزے دیستگ ءُ چہ گل ءَ وانگ بوتگاں۔ وتی چاریں آتراپاں تالانیں حسن ءُ ڈولداری ءَ منی چم چہ ابکہی ءَ درگڑینتگ انت، بلے پہ دلجم ءُ یکیمی وتی چم یک چیزے ءَ سک نہ بوتگ انت، چیا کہ یکے چہ دومی ءَ شتریں مندر ءُ یکے چہ دومی ءَ دلکشتریں رنگ ءُ صورت منی چمانی دیما شتگ ءُ اتکگ۔ بلے ہر ساہت ءُ دمان من پرے ہبر ءَ جزماں کہ باندا چد ءُ شتر ءُ ڈولداریں ندارگ ءُ رنگ ءُ صورت گندگ بیت، پرچا کہ دنیا سک مزن انت۔ من چہ ہندوستان ءِ مندراں، مصر ءِ اہراماں، اٹلی ءِ ماڑیاں پہلی لوٹاں۔ امریکہ ءِ شاہدگ ءُ پیرس ءِ باگ ءُ باگچہاں، برطانیہ ءِ پارک ءُ سوئٹزرلینڈ ءِ کوہاں پہلی لوٹاں۔ پولینڈ، جاپان ءُ روم ءِ مہگونگیں جنیناں من ءَ پہل بکن ات۔ من چہ شما درستانی ڈولداری ءَ سان زرتگ، بلے ہچبر چوش نہ بوتگ کہ شمئے گندگ ءَ منی دل ءَ درک درک کتگ۔ اگاں پہ دمانے منی نبز ءَ ترندتر جتگ، بلے چو ہم اناں کہ منی نک ہشک بوتگ یا پہ دمانے ءَ منی سر ءِ سار برگشتگ۔ بلے وہدے من کوہ ءِ برز ءُ بالائیں دومگ ءُ ٹلانی درنیام ءَ وتی میتگ ءِ ہپتادیں لوگاں چاراں، گڑا پرچا چو بیت کہ منی دل سک درک درک کنت، پہنات تیرک جنت، چم سیاہی کار انت، من ءَ سر ترگ گیپت۔ گوشئیگ ءَ من ءَ اسرالے ءَ گپتگ یا من ہمینچو وارتگ کہ نوں ہوش ہم برگشتگ۔ زاناں ایشی ءِ مطلب ہمیش انت کہ داگستان ءِ اے کسانیں میتگ چہ وینس، قاہرہ ءُ کلکتہ ءِ وڑیں شہراں ڈولدارتر انت؟ یا کہ ہما آوار جنک کہ آئی ءَ سرے دار سرا کوہی کشکے گپتگ ءُ روگا انت، من گنداں، آ زاناں چہ اسکینڈینیویا ءِ وشکد ءُ تلاہ میدیں جنکاں چہ ڈولدارتر انت؟ سدا، من تئی ڈگاراں تران ءُ سہب ءِ سارتیں نمب منی دمبرتہیں پاداں شوداں۔ من چہ کوہ کوراں چم نہ شوداں، بلکیں ہمودا شوداں کہ چودا چمگ بجیت۔ مردم گوشنت، تن کہ گیپت، ہمودا آپ بور کہ چمودا چمگ چہ زمین ءَ بجیت۔ مردم چوش ہم گوشنت، وت پت ءِ جند ءَ مدام نام گپتگ کہ انسان بس دو نوبتاں سر ءَ جہل بکنت، تچوکیں چمگے ءِ تن ءِ پروشگ ءَ یا شاہی ءِ سر ءَ پل ءِ سندگ ءِ دمان ءَ۔ سدا، تو منی چمگ ئے، من تئی سر ءَ جہل بان ءُ چہ تئی ڈولداری ءَ وتی تن ءِ ہلاہوش ءَ پروشاں۔ من یک کسانیں جمپے گندان ءُ آئی ءِ سرا یک تہاردیمیں نقش یا ساہگے گمان بیت۔ اے منی جند انت، 30 سال پیسر ءِ رسول۔ من جمپے ءِ سرا نشتگ ءُ میہڑے ءِ پانگ ءَ آں۔ پاپاہ کلاہے منی سرا انت، دراجیں دزلٹے دستا انت ءُ پاد چہ ہاک ءَ بار انت۔ من یک کسانیں کشکے گندان ءُ ہما ساہگ کہ ظاہر بیت، آ ہم منی جند ءِ ساہگ انت۔ اے منی جند انت، 30 سال پیسر ءِ رسول۔ من نزیک گورے میتگے ءَ روگا آں، بلکیں پت ءَ پہ کارے ءَ دیم داتگ۔ گام پہ گام منی گوں وتی جند ءَ گند ءُ نند بیت، گوں وتی کسانی ءَ آ بہاراں، بشام ءِ موسم ءَ پلان ءُ تاک چنڈ ءَ ہر نیمگ ءَ شنگ ءُ تالانیں تاکاں کہ گوں ایشاں منی کسانی ءِ یات ءُ ترانگ بندوک انت۔ من گداں کشان ءُ یک آبشارے ءِ چیر ءَ اوشتاں۔ چہ کوہ ءِ جمپ ءَ ایر رچوکیں آپ ہشت جاگہ بیت ءُ دیمتر ءَ پدا یکجاہ بیت۔ پدا سیدیت ءُ پدا ہوار بیت۔ آبشار ءِ دروشم ءَ بیت ءُ وتی درستیں بنمالاں منی کوپگ، بردست ءُ سر ءَ مان ریچیت۔ من اے سارتیں آبشار ءِ دیما پیرس ءِ پیلائس رائل ہوٹل ءِ جان شودگی انچش انت چوش کہ پلاسٹک ءِ لیبوکے۔ یک کوہکورے ءِ آپ جمپانی نیاما تلاوگے ءِ دروشما یک جاگہ انت۔ اے آپ روچا گرم تریت۔ منی کوہستگی جان شودگی ءِ دیما لندن ءِ میٹروپول ہوٹل ءِ سبز رنگیں جان شودی ٹب چو ہما ترشت ءِ پیما انت کہ پہ دست و دیم ءِ شودگا کارمرز کننتی۔ مزن مزنیں شہرانی دگانی سرا ترگ منی دل دوستیں شگلے، بلے پنچ شش رند ءِ تر و تاب ءَ پد شوق ءِ آس تسیت۔ شہر ءِ درآمدی ہلاس بیت و دل نگوشیت تر و تاب بکن۔ بلے انگو وتی میتگ ءِ کسان کسانیں دگاں من ہزاراں رند ئیگا آں، بلے دمبرگ ءِ ناما نزاناں و نہ کہ تر و تاب ءِ واہگ اوں چہ دلا کم ترتگ۔ اے رندی میتگ ءَ من لوگ پہ لوگ بوتگاں۔ من ہر یک چلے ءِ سرا شتگاں، اودا آس روک بوتگ، شر یا آس ءِ جاگہ ءَ کوریں اشکراں گپتگ یا پرانی چیریں بن آس و مرتگ انت۔ اے درستانی سرا من وتی سر جہل کتگ کہ آہانی سرا نوں وہد ءِ سارتیں پر رتکگ اتاں۔ من ہما گوانزگانی کرا اوشتاتگاں کہ من آہاں کوہ ءِ دمگ ءِ باندات بزاں بچک و جنکیں چکانی دروشم ءَ واب اتنت۔ لہتیں گوانزگ ہورک ات، بلے انگت مردمی بدن ءِ بوہ اش مان ات۔ لہتیں انچین اتنت کہ من آہاں ایریں کمبل و سرجاہ کوہن ترتگ اتاں۔ وہدے من اے گوانزگانی کرا اوشتاتگاں، گڑا منا انچو گمان بوتگ کہ منی جند انت، من ایشاں وپتگاں و تنی وہدی منی زند ءِ سپر بندات نہ بوتگ۔ کوہی کسانیں کشک، روس ءِ پراہ و شاہگانیں دگ و درملکانی دگ و بالی پٹ تنیگہ نہ بوتگیں ہبراں۔ من گوانزگانی دیما سر جہل کت و چکان ءَ لولی دات۔ داں ہما وہدا لولی دات دانکہ آ منی تچک و سادگیں سوتانی گوشدارگا گوں واب نہ کپتنت۔